گذارش ڪندس ٻئي پنهنجي مقرر ڊاڪٽر احسان دانش کي، جنهن جي مقرر جو عنوان آهي مادري ٻولين جي بقا جو سوال، جديد دور جون تقاضائون ۽ سنڌي ٻولي. منهنجو مقالو ٿي سگهي ٿو بلڪه ڪافي حد تائين مون کي پڪ آهي ته امر فياض جي گفتگو وانگر دلچسپ ته نه هوندو پر ان ۾ ڪجهه فيڪٽس آهن، ان ۾ ڪي ڳالهيون آهن جيڪي اوهان تائين ضرور پهچنديون ۽ توهان ڏٺو هوندو جڏهن اسان کي مٿي گهرايو ويو ته ان وقت ئي مان پنهنجي مقالي کي مختصر ڪرڻ شروع ڪيو ته جيئن گهٽ کان گهٽ ٽائيم ۾ آئون پنهنجي ڳالهه رکي سگهان. هي اختصار جو به اختصار هوندو باقي منهنجو مقالو تمام طويل آهي. هڪڙي ڳالهه جيڪا مان ايڊ ڪرڻ چاهيان پيو ان آرٽيفيشل انٽيليجنس جي حوالي سان ته اڳي جيڪي هن اهي پوئين صديء ۾ اسان جي پٺيان جاسوس هوندا هئا ماڻهن جي شڪل ۾ پر اڄڪلهه هن صديء ۾ جڏهن اسان مصنوعي ذهانت جي ڳالهه ڪيون ٿا ان وقت اسان جي ئي کيسن ۾ اسان جون موبائليون ۽ ٻيا ڊوائيسز جيڪي آهن اسان جا بهترين جاسوس آهن. توهان ڪڏهن محسوس ڪجو ته جڏهن اسان سوشل ميڊيا يوز ڪندا آهيون يا ٻيا جيڪي مختلف ذريعا ته ڪڏهن ڪڏهن اسان جنهن موضوع تي ڳالهائيندا آهيون انهيء موضوع جي متعلق توهان کي جڏهن توهان پنهنجي موبائل آن ڪندا آهيو، ٽوئٽر تي ويندا آهيو، فيس بڪ تي ويندا آهيو يا ٻي ڪنهن جڳهه تي ته ان سان لاڳاپيل ڪا نه ڪا ڳالهه توهان سان شيئر ڪئي ويندي آهي ته اسان جا جاسوس اسان سان گڏ آهن. انهيء ڪري ذهانت جيڪا آهي اهو مصنوعيت ۾ جڏهن هلي وئي آهي ته واقعي مشين جي اتي تمام وڏي اهميت ٿي وئي آهي. منهنجي ان مقالي جو عنوان ڊاڪٽر فياض ٻڌائي چڪو آهي توهان کي مادري ٻولين جي بقا جو سوال، جديد دور جون گهرجون ۽ سنڌي ٻولي. ٻولي ئي آهي جيڪا انسان کي ٻين جاندارن کان مختلف ۽ منفرد بڻائي ٿي ۽ کيس حيوان ناطق جو درجو ڏئي ٿي. ٻولي رڳو اظهار جو طريق اظهار جي طريقي جو نالو نه آهي، ٻولي ته هڪ اهڙي طاقت آهي جا پنهنجي ڳالهائيندڙن جي خيالن کي ضابطي هيٺ رکي ٿي ۽ انهن لاء سڀاويڪ طريقا مهيا ڪري ٿي ته جيئن اهي پنهنجن خيالن کي سلسليوار ۽ ترتيب سان بيان ڪري سگهن. ڪنهن به ٻوليء جو جنم جي جنم جي جاء سماج آهي، ڇو ته ٻوليء جو ٺاهيندڙ ڪو هڪ فرد، ڪو عالم، استاد يا ڏاهو نه ٿو ٿي سگهي. ٻوليون پنهنجي فطري ارتقا سان اڳتي وڌنديون آهن، جنهن ۾ سماج جو وڏو اهم ڪردار هوندو آهي ۽ ٻولين جي بقا جي جنگ ۾ سماج جو وڏو هٿ هوندو آهي. ڪنهن به سماج جي تهذيب ۽ ثقافت ان سماج جي ٻوليء جي اوسر ۾ بنيادي ڪردار ادا ڪندي آهي. ڊاڪٽر الهداد ٻوهيي لکيو آهي ته ٻولي پنهنجي سماج جي سڀني ماڻهن، Social Groups، جي من يعني Mind ۽ ذهن يعني Thinking جي اها تحريڪ آهي جيڪا پاڻ سدا جوان ۽ سرگرم رهي ٿي ۽ پنهنجي سماج جي ذهني تحريڪ کي قائم رکي ٿي. اهو ئي سبب آهي جو چين جي ديوار کان چين جي ٻولي برتر آهي. ٻولين جي مٽجڻ ۽ مرڻ پٺيان ڪيئي سبب آهن، پر سڀ کان وڏو سبب ان ٻوليء جي ڳالهائيندڙن جو ان ٻوليء کي ڇڏي ڏيڻ آهي. تنهنڪري اها ڳالهه واضح آهي ته مادري ٻولين جي بقا جو سوال انهن ٻولين جي ڳالهائيندڙن سان مشروط آهي. جيڪڏهن ڪنهن سماج ۾ مادري زبان کي هڪ نسل کان ٻئي نسل تائين منتقل نه ڪبو ته ان زبان جو آهستي آهستي ساهه گهٽبو ويندو ۽ نيٺ اها صفحه هستيء تان مٽجي ويندي. حقيقت ۾ مادري ٻولين جا ڳالهائيندڙ انهن جي آڪسيجن آهن. ان ڪري انهن جي زندگي لاء انهن جي ڳالهائيندڙن جو هجڻ لازمي آهي. مٿين انگن اکرن مطابق مون ڪجهه انگ اکر ڏنا ته هن وقت دنيا جي اندر ڪهڙيون ٻوليون ڳالهايون وڃن ٿيون، ڪهڙيون مري رهيون آهن، هن وقت ڇا صورتحال آهي، ان ريفرنس سان ڪجهه ڳالهيون هيون پر آئون انهن کي به ڇڏيان ٿو. هن وقت سڄي دنيا ٽيڪنالاجيء ۾ ترقي ڪري هٿرادو ذهانت، Artificial Intelligence، جي شڪل اختيار ڪري سائبر ايج ۾ پهچي چڪي آهي ۽ روبوٽ ٽيڪنالاجي ترقي ڪري رهي آهي. ان سڄي صورتحال ۾ مادري ٻوليون هڪ ٻيواٽي تي موجود آهن. ٽيڪنالاجيء جي ترقي ڪٿي انهن جي اوسر کي متاثر ڪري رهي آهي ته ڪٿي انهن جي واڌ ويجهه ۾ مددگار به آهي. اسان جهڙا ٽين دنيا جا ملڪ ٽيڪنالاجيء جي ترقيء جو ثمر ته حاصل ڪندا آهن، پر پاڻ ان ۾ ڀاڱي ڀائيوار نه ٿيندا آهن. ان جو مثال mobile, computer, desktop, laptop, smart phone, smart عينڪ، ٽيبليٽ وغيره آهن. ان کان علاوه هن صديء جو وڏو سائنسي معجزو انٽرنيٽ آهي. انهن سمورن ڊوائيسز توڙي نيٽ جو اسان جهڙن ملڪن ۾ گهڻو تڻو هڪ رخو استعمال ٿيندو آهي. اڄ جڏهن دنيا ڪمپيوٽر ۽ انٽرنيٽ جي مدد سان زندگي آسان بڻائي چڪي آهي، تڏهن به اسان وٽ گهڻو تڻو ڪمپيوٽر کي هڪ جديد ٽائيپ رائيٽر طور ئي ڪتب آندو پيو وڃي، جنهن جو گهڻي ۾ گهڻو استعمال اخبارن، رسالن، ڪتابن جي ڪمپوزنگ يا ڪجهه قدر مالياتي ۽ ڪاروباري استعمال جي حد تائين آهي. جيڪي نوجوان ڪمپيوٽر سائنس ۾ ڊگريون وٺي اچن ٿا، اهي بيشڪ جديد ٽيڪنالاجي جي اهميت کان واقف آهن ۽ کين ڪمپيوٽر جي حقيقي استعمال جو پتو آهي، پر ويب ڊزائننگ، گرافڪس ۽ ڪجهه مخصوص پروگرامنگ کان سواء اهي به اڪثر لتاڙيل رستن تي ئي سفر ڪن ٿا ۽ پنهنجي ٻوليء جي واڌ ويجهه ۾ ٽيڪنالاجيء جي استعمال جو کين مڙئي گهٽ ئي خيال ايندو آهي. جڏهن ته ڪمپيوٽر ڄاڻيندڙ نوجوان ٻوليء جي ترقي ۽ مادري ٻولين جي بچاء لاء جديد ٽيڪنالاجي کي بهتر نموني استعمال ڪري سگهن ٿا. مجموعي طور تي ڏسنداسين ته اسان ايندڙ دور جي چئلينجز کان گهڻو ڪري بي خبر آهيون. دنيا ۾ ته هٿ سان ٿيندڙ ڪمن جي جاء ڪمپيوٽر راباٽس والاري ورتي آهي، نه رڳو اهو پر نگراني جهڙا ڪم پڻ ڪمپيوٽر ڊوائيسز وسيلي مختلف قسمن جي سافٽ ويئر جي مدد سان پاڻمرادو ٿي رهيا آهن. ان جو خاص طور تي تفصيل سان ڇو ته بيان ڪيو آهي امر فياض انهي ڪري مان ان جي وڌيڪ تفصيل ۾ نٿو وڃان. توهان کي ته هن اها اهو روبوٽ به ڏيکاريو جيڪو عورت جي شڪل ۾ انهن ٺاهيو آهي جيڪا جنهن وٽ جيڪي آهن تاثرات به آهن Emotions به آهن هو کلي به ٿي روئي به ٿي ۽ ان جي چهري جا تاثرات محسوس ٿين ٿا. ان ڳالهه ۾ ڪو شڪ ناهي ته سنڌي ٻولي ننڍي کنڊ جي شاهوڪار ادبي ٻولين مان هڪ آهي ۽ ان جي وسيع لغت ۽ منجهس موجود ادبي ذخيرو شاندار آهي ۽ ان جي حيثيت خطي جي ٻين ٻولين کان گهڻي مٿاهين آهي پر جيڪڏهن هلندڙ ۽ ايندڙ وقت ۾ ان جي مناسب پرگهور نه لڌي وئي ته اها به انهن خطرن جي ور چڙهي سگهي ٿي، جن جو اسان مٿي تفصيل سان ان جو آئون ذڪر ڪري چڪو آهيان ته دنيا جي اندر ٻولين کي خطرا ڪهڙا آهن، اندروني ۽ بيروني خطرا ڪهڙا آهن، ان حوالي سان هي ڳالهه هئي. بس آخري آئون پڙهان ٿو ان ۾. جنهن صديء ۾ اسان جيئرا آهيون، ان ۾ انفارميشن ۽ ٽيڪنالاجي جي تمام وڏي اهميت آهي. سڄي دنيا جديد ٽيڪنالاجي وسيلي ترقي جون منزلون طئي ڪندي وڃي ٿي. اهڙي صورتحال ۾ مادري ٻولين کي به ان ٽيڪنالاجي جي ترقي سان همقدم ٿي هلڻ جي گهرج آهي. اڄ جڏهن اسان ڪمپيوٽر ۽ انٽرنيٽ جي اهميت کي ڄاڻي چڪا آهيون ۽ مختلف ٻوليون ڪمپيوٽر جون ٻوليون بڻجي چڪيون آهن، اتي اهي ٻوليون جيڪي اڃا ڪي بورڊ تي نه آيون آهن ۽ يونيڪوڊ ۾ رجسٽرڊ نه ٿيون آهن، سي نئين اڏجندڙ عالمي عالمگير سماج واري ڊوڙ ۾ پوئتي ۽ بنهه پوئتي رهجي سگهن ٿيون. اهي ٻوليون جن جي لسانياتي ساخت مضبوط ۽ هاڻوڪي دور جي ضرورتن، ذريعن ۽ ٽيڪنالاجي جي گهرجن مطابق جديد هوندي، سي ئي ٻوليون هن نئين جڙندڙ سماج ۾ مڪمل ڪامياب هجڻ سان گڏوگڏ زنده به رهنديون. ڇاڪاڻ ته نئون عالمگير سماج جنهن جو بنياد ٽيڪنالاجي تي آهي، تمام گهڻو تيز ۽ جديد آهي، جنهن ۾ سماج سماجي ساخت جا نوان ۽ جديد طريقا ۽ نظريا استعمال ڪيا پيا وڃن. آخري ڳالهه، وڪي ٽنگس هڪ عالمي غير. حڪومتي تنظيم آهي، جنهن دنيا جي 400 کان مٿي ٻولين سان گڏ سنڌي ٻوليء کي به پنهنجي عالمي ڊيٽا بيس ۾ محفوظ ڪري ڇڏيو آهي. گوگل ارٿ پڻ ان حوالي سان سنڌي ٻولي جي ثقافتي رنگن کي محفوظ ڪرڻ چاهي پئي. يونيورسل. ڊپينڊنسي ۽ يونيورسل گرامر لاء به سنڌي ٻولي چونڊي وئي آهي، جنهن تي ڪم جاري آهي. اها ڳالهه سنڌي ٻوليء جي اهميت ۽ ان تي ٿيندڙ ڪم کي ظاهر ڪري پئي. ان سان سنڌي ٻولي عالمگير انساني ٻولين جي سٿ ۾ شامل ٿي چڪي آهي، جيڪا خودڪار نظام جي ذريعي دنيا جي سموري ٽيڪنالاجيء جو پاڻ ئي حصو ٿي ويندي ۽ ان جي دنيا جي مختلف ٻولين ۾ ترجمي ڪاري به خودڪار نظام تحت ٿي ويندي. اهڙي طرح هٿرادو ڏاهپ ۽ ٽيڪنالاجيء جي مختلف اوزارن ذريعي خودڪار يا آٽوميٽڪ طريقي سان استعمال آٽوميٽڪ طريقي سان استعمال ٿيندي رهندي. جنهن جو مطلب ٿيو ته روبوٽ ۽ ٻيا ٽيڪنالاجي جا اوزار پاڻهئي سنڌي ٻولي کي سمجهندا ۽ ڳالهائيندا. اسان جي ڪوششن ۽ محنتن Wiki Tongues, Google Earth ۽ universal dependency ۽ ڪائناتي يا عالمگير گرامر لاء رستا ۽ آسانيون پيدا ڪيون آهن جن تحت هو سنڌي ٻولي کي عالمگير ٻولي بڻائي رهيا آهن. جديد ٽيڪنالاجيء جي وڌندڙ رفتار ۾ سنڌي ٻوليء جي صورتحال کي سامهون رکندي اسان چئي سگهون ٿا ته اسان جي ٻولي ڊجيٽلائيزيشن ۽ مشيني دور ۾ انيڪ چئلينجز کي منهن ڏيڻ لاء تيار آهي. شرط اهو آهي ته سنڌي ٻوليء جي نه رڳو صوبائي سطح تي پر وفاقي سطح تي پڻ سرڪاري سرپرستي ڪئي وڃي، ان کي قومي ٻوليء جو درجو ڏنو وڃي ۽ ٽيڪنالاجيء جي جديد ذريعن سان هم آهنگ ڪرڻ لاء سنڌي ٻوليء تي ڪم ڪندڙ ادارن کي مضبوط ۽ فعال ڪيو وڃي. Thank you very much. مهرباني.